صاحب ابو بکر صدیق کی شاندار قصیدہ علامہ صاحب اظہار کر رہے تھے. سارے یار حضور دے سونے نے سارے یار حضور دے سونے نے یار غار دیاں کیا باتاں نے کتا پیار نبی نال بڑیاں نے پرے دے پیار دیاں کیا باتاں نے نبی نال بڑیاں نے اے پاک صدیق دی ہستی چڑی شک نبی دی مستی ڈنگ مار کے سب خود آنکھیں پہرے دار دیاں کیا باتاں نے ڈنگ مار کے سب خود آنکھیں پہرے دار دیاں کیا باتاں نے سارے یار سونے نے ویکھو عشق نے رنگ وکھایا ہے کر کچھ نہ کول بچایا ہے اے جذبہ ویکھ عمر بولے ساڈے یار دیاں کیا کیا باتاں نے سارے یار حضور دے سونے نے کریپر ہو گیا جنی تسی سبحان اللہ ہن تک آکھیے اس تک قد تھوڑا جہا ہور چکرنا پڑنا.